ہسٹری میکر بلوچی۔ دروت و درہبات شرپمندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ کتاب منی دیما انت بن لاد، اے آر داد ءِ گچینی نبشتانک انت، ایشی ءِ تہا رد و بند داتگ رازق راج ءَ، شنگ و تالان کتگ عزت اکیڈمی پنجگور۔ نگد ءِ جیڑہ و بزدار ءِ ہیال۔ بزدار ءِ کاراں زمانگے آشنا انت۔ نوں بس ہمے پش کپتگ کہ آئی ءِ کارانی ارزشت و بستار گیشینگ بیت کہ دنیگا شعر و لبزانک ءِ ردا آئی ءَ چے جیڑتگ و آ کجام لیکہ ءِ ندکار انت۔ اے کسانیں نبشتانک ءِ تہا آئی ءِ پولکاری و زبان زانتی ءِ ردا ہچ وڑیں گپ نہ کناں کہ اے دوئیں زانتانی رپک و زانش ءَ چہ سہیگ و سرپد نہ آں۔ بس کسانیں سیلے آئی ءِ شعر و ازم ءِ لیکہ ءِ بارہ ءَ کناں کہ کمے باز ہمے تب ءِ موسم گوں من سلامت انت۔ چونہا مزنیں ندکار وتارا لیبل پر نہ کننت۔ آ گوشنت بس کمے اے نیمگا تب بوتگ و چیزے جیڑتگ و نبشتہ کرتگ۔ واحد بزدار وتا شرگدارے سرپد نہ بیت۔ بلے ما کہ وانوکیں ما زانیں کہ شعر و لبزانک ءِ باروا گپ و لیکہے کہ دیما اتکگ آہاں نگد گوشگ بیت۔ ہمینچو شعر ءِ سرا نبشتگیں آئی ءِ نبشتانک ونتگ انت، دو چیز ءِ منا گیش سما بوتگ۔ یکے ہمے کہ آ کردی شرگدارے، دومی آ راجدپتری و چاگردی شرگداری ءِ نبشتہ کارے۔ پرچا کہ آ ہر نبشتانکے ءِ تہا ہمے گپ ءِ سرا زور دنت کہ باید شاعر و نبشتہ کار ءِ اول سرا ماں دور و باریگ یا آئی ءِ زمانگ و جاور، زانت و سما چہ آشنا بہ بیت۔ نوں آئی ءِ سرا شریں رنگے ءَ گپ بیت کنت۔ کسانیں وہدے ءَ آئی ءِ سرجمیں لبزانکی سفر ءِ سرا گپ بوت نہ کنت۔ شاہیم ءِ تہا آئی ءِ نبشتانکے ماں بلوچی لبزانک ءَ ایرادگیری ءِ اڑاند و جیڑہ مان، ہمیشی ءِ سرا کمے تران کناں۔ داں شمئے دیما اے گپ بگیشیت کہ دنیگا واحد بزدار ءَ شعر و لبزانک ءِ ردا چونیں لیکہ سازی کرتگ۔ نگد آئی ءِ گورا دری و زانشی کردے، بزاں تاثراتی چیزے نہ انت۔ تاثراتی شرگداری ءِ آ ہچ رنگ ءَ منوک نہ انت۔ آئی ءِ اے درور ءَ سیل کنیت۔ چڑو اے گوشگ کہ اے چوش نہ انت، آ چوش نہ انت، اے لبز آ وڑ نہ انت، اے وڑ نہ انت، اے شبین رد انت، آ چہر شرتر انت، اے شعر چوٹ انت، آ لنگ انت، ایشی ءِ جاگہ اے مہ بوتیں، آ مہ بوتیں۔ ادا کارچ ءِ لبز رد انت، تپنگ شر انت، ادا جنگ کارمرز بیت، کشگ نہ بیت۔ چڑو بے پائدگیں جنگ و جیڑہ و بے سر و پادیں گپ انت۔ اشانی تہا ہچ ایرادی پگر و ہیال نہ گواہیت۔ شاہیم تاکدیم 216۔ انچو کہ ازم نبیسگ ءَ پد وتا سہرا کنت کہ چونیں چیزے، ہمے رنگ ءَ ازم ءِ بارہ ءَ نبشتگیں گپ ظاہری دینت کہ آ نگد ءِ کجام دبستان ءَ گوں سیالی کننت۔ بزدار تاثراتی پگر ءِ نام ءَ گرگ ءَ نہ انت، بلے چہ آئی ءِ گپاں درا بیت۔ آ گوشیت، تو بگوش پرچا رد انت؟ چہ پیم ءَ رد انت؟ دل گوشیت یا من ہیال کناں یا منی حساب ءَ چش بوتیں، اے نگدی راہبندے نہ انت۔ پمشکا آ چو گوشگ ءَ لاچار بیت کہ یک ایرادگرے ءِ ہاترا المی انت کہ آ چشیں چیزانی ہیال ءَ بداریت و وتی ٹہیتگیں و اڈ داتگیں کچ و کیلوانی برہلاپ ایرادگری ءِ راستیں و چاہیگیں راہ و راہبنداں کارا بیاریت۔ شاہیم تاکدیم 224۔ بزدار ءَ اے سما گور انت کہ یک تہرے ءِ سرا گپ جنگ ءِ وتی رہبند بنت۔ چو کہ من آزمانکے وانگ ءَ آں، اودا آزمانک نویس وتی کارست ءِ بارہ ءَ چو بوشیت، آئی ءَ وتی دوستدار ءِ نیمگ ءَ چارت، آئی ءَ انچو سما بوت، دیما منی گلاب ءِ باگے سرپتگ۔ گڑا ما گوشیں اے رد انت۔ من چون زاناں پلانی ءِ گندگ ءَ، پلانی ءِ اندر ءَ چے چون بوت؟ ہاں، اگاں من بگوشاں من پلانی ءِ گندگ ءَ چوش بوتاں، گڑا اے راستی منی جند ءَ گوں بندوک انت۔ ہمے ہاترا آ اے تپاوت ءَ دیما کاریت کہ گوشنت، شاعر ءِ پگر و زانگ ءِ ڈول و پیم چو رمکار ءِ وڑا چکاسی نہ بیت، بلکیں آ باندی و مارشت ءِ زبان ءَ گوں گالوار کنت۔ پمیشکا شاعر ءِ ہیال و لیکہ ءِ سرپد بوگ ءِ ہاترا یک ہاسیں باہندی مقام و کچ و کیلوے ءِ ضرورت بیت۔ ادا اصل ءَ شاعر ءِ لیکہ ءِ بدلا شعر ءِ مانا ءَ سر بوگ و رسگ ءِ گپ ءَ انت۔ پمیشکا آئی ءَ اے گپ ءِ اپسوز بیت کہ مئے نبشتہ کار شعر ءَ دنیگا چو سائنسی راستی ءِ پیما چارگ ءِ جہد ءَ کنت۔ بندرا اے ہما کوہنیں گپ انت کہ اول سرا افلاطون ءَ پاد کرتگ ءُ رندا ارسطو آئی ءِ سرا تران کرتگ کہ شعر راستی ءِ بیان نہ انت، بلکیں ودگ ءِ راستی کہ ہمے شاعر ءِ جند ءِ منتوار انت۔ شیرکنیں آس پمیشکا رد انت کہ آس شیرکن نہ بیت۔ اصلا ما چہر ءُ چیدگ ءِ ارزشت ءَ ڈالچار کنگ ءَ ایں۔ ما اے زانگ ءَ نہ ایں کہ شعر ءِ تیوری بندر ءَ چی یے۔ واحد بزدار ءَ ہم اے سما گور انت کہ شعر ءِ تہا چیز ءِ راستی ءِ بدل کنگ شعر ءِ نزوری نہ انت۔ مئے شرگدار ئیگ انت کہ آپ ءَ مٹ ءِ آپ ءُ آس ءَ کنورجاہ ءِ آس سرپد بیت۔ شعر ءِ چکاسگ ءِ وہدا اے ردی کنگ بیت کہ شعری راستیاناں چو سائنسی راستی ءِ وڑا چارگ بیت۔ اے پاکیں گنوکی یے کہ اگاں کسے شعری حقیقتاناں سائنسی ہوالگاں گوں دیم پہ دیم کنان ءَ بچاریت۔ پرچا کہ شاعری ءِ وتی رہبند ءُ کارپڑے ءُ دومی شعری حقیقت نفسیاتی، باہندی ءُ مارشتی زانگ بیت کہ آئی ءَ را سائنسی راہ ءُ رہبندانی کچ ءُ کیلوانی سرا چکاسگ ءُ تپاسگ نہ بیت۔ ادا شعر ءِ راستی ءِ نام ءَ مارا ہمے گوشگا انت کہ شعر ءِ زبان چہر، چیدگ ءُ گوناپ سازی ءِ زبانے بیت۔ ہمے گپانی تہا آئی ءَ اللہ بخش بزدار ءِ اے مثال داتگ۔ لال پہ تئی سوریں زرے جاگتا، لال پہ تئی ہاترا، لوگ اشتیں وتی، دیس اشتیں وتی۔ نوں ادا کسے ارادہ بکنت کہ جی ارسانی سوریں زر چہ کجا اتکگ؟ اے بوت نہ کنت کہ ارسانی زرے ہم بیت کہ اے پیمیں ایراد گنوکی ہبرے نہ انت۔ گڑا چی انت؟ شاہیم تاکدیم 223۔ بزدار ءِ اے نبشتانک ءَ من کہ ہیال کناں، ماہتاک بلوچی ءَ جی آر ملا ءُ بشیر بیدار ءِ شعرانی سرا نویسکائی کہ بندات بوتگ ات، ہمائی ءِ پد کرد انت، پرچا کہ اودا ہم جی آر ملا ءَ بشیر ءِ اے شعر ءِ سرا ایراد گپتگ ات۔ من پہ تیاب ءِ ہاترا مان داتگوں نیلیں زرا۔ ہمے نبشتگ ات کہ نیلیں زرا مان دئیگ نہ بیت۔ زر ءِ زانت ءِ ردا ملا ءِ گپ رد نہ انت، بلے شعر ءِ راستی ءُ دروشم ءِ ردا نیلیں زر چہرے، مشکل ءُ جنجالے ءُ تیاب منزل ءُ کندو ءَ رسگ ءِ چہر انت۔ اے حساب ءَ بشیر ءِ شعر رد نہ بیت، پرچا کہ اے ردی آئی ءَ زانتگ ءُ کتگ داں وتی مانا ءُ مراد ءَ دیما بیاریت۔ بقول ارسطو ردی ہما گوشگ بیت کہ مردم زانت ءُ بکنت۔ انچو کہ بزدار شعر ءَ راستی ءِ بیان سرپد نہ بیت، ہمے رنگ ءَ بلوچی شاعری ءَ نوکیں تجربت نہ بوگ ءُ گوشتگیں چہر ءُ شبین ءَ ہیالاں دمپارا گوشگ ءِ سرا ہم وش نہ بیت۔ مئے نوکیں شاعر ہما یکیں ہیالانی وار وارا بیان کنگ ءُ لبزانی بن گرگ ءُ گنڈ ءُ سنڈ ءِ گری گٹاں چہ در نیاگ ءَ انت۔ ءُ ازمکار ءَ را نوکیں ہچ چیزے ءِ الہام نہ بوگ ءَ انت، بلکیں چہ پیش ءَ دماگ ءِ تہا سازتگیں ءُ ٹکیں ہیالانی رومست کنگ بیگ ءَ انت۔ شاہیم تاکدیم 214۔ بلکیں بزدار اے گپ ءَ ہم کنت کہ بلوچی ءَ دنیگا مزنیں شاعر ہما چندین انت۔ اینچو تاک ءُ ماہتاک در کیت، اینچکیں مزنیں شاعرانی لڑے گندگ ءَ کیت، بلے من نوکیناں چہ شریں شاعر نہ گنداں۔ ٹی ایس ایلیٹ ہم گوشیت، آ زبان بزاں مرتگ کہ آئی ءَ نوکیں شاعر پیداک کنگ یل داتگ۔ بزدار ءِ گورا ندکار نہ ایوک وتی شعری ربیت ءُ کلاسیک ءَ چہ آشنا بیت، بلکیں اے ہم بزانت کہ جہانی لبزانک ءَ چے بوگ ءَ انت۔ بلوچی علم ءُ زانت ءَ چہ پیلو معلومدار بہ بیت ءُ جہانی استمانی لبزانک ءِ سرا ہم آئی ءِ نگاہ سوگو ءُ سوہو بہ بیت۔ شاہیم تاکدیم 216۔ بزدار ءِ ہمے یکیں نبشتانک ءِ تہا نگد ءُ ازم ءِ بارہ ءَ ہما جست کہ دیما کاینت، آ دنیگا ہما انت کہ ملکی ءُ جہانی لبزانک ءَ اشانی سرا گپ ءُ ہبر آسر نہ بوتگ۔ چو کہ تیوری ءُ لبزانک ءِ لیکہ بازینے دیما اتکگ، بلے شعر ءُ نگد ءِ اگدہ ءُ اشانی سرا گپ نہ کٹتگ۔ اے نبشتانک بلے کہ 80 ءِ زمانگ ءَ نویسگ بوتگ، بلے دنیگا ہم کوہن نہ انت۔ یکے ایش انت کہ نگد ءَ زبریں عمر نہ بیت۔ زیت پگر ءُ لیکہ کوہن بنت ءُ آہانی جاہ ءَ نوکیں ہیال ءُ لیکہ دیما کاینت، بلے اے نبشتانک ءِ تہا ہما جست کہ دیما آرگ بوتگ انت، آ باندا ہم مارا پہ درور ءُ مثالے ءِ پیما کار دینت۔ شرتریں نگدی نبشتانک ہم ہما انت کہ گوں وانوک ءَ گپ ءُ گال کنگ ءَ آسر مہ بیت۔ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت۔ پاکی ہاوند ءِ میار بات۔ History maker بلوچی۔ مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔